بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الحمد لله حمداً كثيراً طيباً مباركاً فيه، والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليماً كثيراً. أيها السادة العلماء، الضيوف الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. جئت إليكم من دولة الإمارات، جئت إليكم من دار زايد الخير، جئت إليكم من دار خليفة العز والمجد، جئت إليكم بزايد الخير مقتدياً، فهو الذي على الإحسان رباني، نشأت في عهده الميمون ممتثلاً، فكان يأمرني وتارةً كان ينهاني. جئت إليكم في رعاية خليفته أبا سلطان للأمجاد عنواني، خليفةً وجدنا كل خيرٍ في خلافته، وهذا الأمر لا يحتاج تبياني. وإن شئت فاسأل أهل الإمارات وقل كيف هو الحال من بعد زايد الثاني، فلن تجد إلا الثناء بين الناس قاطبةً، وبطول عمره يدعو كل إنسان. أبا خالد له عضدٌ يؤازره، ولي عهدٍ به تزدان أوطاني، له جهودٌ في خدمة الأوطان واضحةً أمسى بها الناس في أمنٍ وإيماني. ولا أراني مبالغ إن قلت واصفه، هو ملاكٌ في جسم إنساني، أكرم به وإخوانٌ له سندٌ، هم ذخرنا لرؤوسنا تيجاني. يا رب فارحم زايد وبارك في خليفته، واحفظ بلاد المسلمين وأوطاني. جئت إليكم حاملاً رسالة المحبة، حاملاً رسالة الأخاء. نحن وأنتم كان ولا يزال بيننا محبةٌ كبيرة ومعرفةٌ قديمة بين أجدادنا وأجدادكم وآباؤنا وآباؤكم. تلك المحبة التي ينبغي أن تكون حاضرةً هي اليوم وتستمر إلى الأبد بإذن الله، لأن بيننا وبينكم قواسم مشتركة. ففي بلادكم نجد الأمن والأمان، وفي بلادكم نجد التسامح ونجد الرحمة والتآلف بين مختلف طبقات المجتمع وفئات المجتمع باختلاف الأعراق والألوان والديانات. نجد التسامح، نجد تعاليم الدين الحنيف، نجد ما تدعو إليه أصحاب العقول المنصفة، وهذا ما نجده في بلادنا. فنسأل الله تعالى أن يديم على بلادكم نعمة الأمن والأمان والتآلف والمحبة في هذه الأيام وإلى باقي الأزمان بإذن الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. United Arab Emirates ൽ നിന്നാണ് ഞാൻ നിങ്ങൾക്കിടയിൽ വന്നിരിക്കുന്നത്. UAE എന്ന് പറയുന്നത് ഷെയ്ഖ് സായിദിൻ്റെ നാടാണ്. അനുഗ്രഹങ്ങളുടെയും നന്മയുടെയും ധർമ്മത്തിൻ്റെയും സായിദിൻ്റെ നാടാണ്. നന്മയുടെ പ്രചാരകനും നന്മയുടെ പിന്തുടർച്ചക്കാരനുമായ ഖലീഫയുടെ നാടാണ്. UAE എന്ന് പറയുന്ന രാജ്യത്തിൻ്റെ നന്മയുടെ അനുരണനങ്ങൾ ലോകത്ത് മുഴുവനും പരന്നു കിടക്കുന്നത് നിങ്ങൾക്ക് കാണാൻ സാധിക്കും. ഇന്ത്യ എന്ന് പറയുന്ന സഹോദര രാജ്യത്തിൻ്റെ ഞങ്ങളുടെ നാടുമായി ഏറ്റവും അടുപ്പമുള്ള ഈ രാജ്യത്ത് നടക്കുന്ന ഈ മഹോന്നതമായ പരിപാടിയിൽ സംബന്ധിക്കാൻ വേണ്ടി ഇവിടെ എത്തിച്ചേർന്നതിൽ ഞങ്ങൾക്ക് വളരെയേറെ സന്തോഷമുണ്ട്. ഈ സ്ഥാപനത്തിൻ്റെ ഇവിടെ നിന്ന് പുറത്തിറങ്ങുന്ന പണ്ഡിതന്മാരുടെ ജനസേവനത്തിൻ്റെ മാതൃകകൾ UAE ഭരണാധികാരികളും സമർപ്പിച്ചിട്ടുള്ള അതേ ത്യാഗത്തിൻ്റെയും സ്നേഹത്തിൻ്റെയും സമർപ്പണത്തിൻ്റെയും സൗഹാർദ്ദത്തിൻ്റെയും സന്ദേശമാണ് എന്നുകൂടി ഞാനിവിടെ നിങ്ങളുടെ മുന്നിൽ ഉണർത്താൻ ആഗ്രഹിക്കുകയാണ്. أيها السادة، إننا في هذه الساعات المباركة التي أخبر بها نبينا صلى الله عليه وسلم أنها لحظات رحمة
فما اجتمع قوم يذكرون الله تعالى إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة. فنحن اجتمعنا على طاعة الله وعلى محبة الله، اجتمعنا لنحتفي بالعلماء، اجتمعنا لنحتفي بحفظة كتاب الله تعالى، كيف لا وهم الذين قال النبي صلى الله عليه وسلم في حقهم ومن أجلهم: من سلك طريقاً يلتمس به علماً سهل الله له طريقاً إلى الجنة. كيف لا نحتفي بالعلماء وهم ورثة الأنبياء، والأنبياء لم يورثوا درهماً ولا ديناراً، إنما ورثوا هذا العلم، فمن أخذه أخذ بحظ وافر. كيف لا نحتفي بالعلماء وهم خيرة هذه الأمة؟ أجل، إذا أردت أن تعرف الفرق بين هذا وهذا فانظر إلى حظه من العلم. ألم يقل عليه الصلاة والسلام: من يرد الله به خيراً يفقهه في الدين، من يرد الله به خيراً يفقهه في الدين. ولهذا كان العلماء هم أكثر الناس خشيةً لله سبحانه وتعالى، إنما يخشى الله من عباده العلماء، ولهذا هم الملجأ وهم المفزع عند الحاجة. فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. نعم، إن العلماء لهم منزلةٌ عظيمةٌ ينبغي على كل فردٍ أن يجل العالم وأن يحترم العالم وأن يقدر العالم. فإذا كان هذا أجر العالم وفضل العالم، فكيف بربك أجر من كان سبباً في حصول العلم لهؤلاء؟ فكيف أجر من كان سبباً في حصول حفظ كتاب الله تعالى لهؤلاء الشباب؟ أجل، إن أجره عظيم. فنسأل الله سبحانه وتعالى أن يجزي خيراً من كان سبباً في هذا الاجتماع، أن يجزي خيراً عن أمة رسول الله صلى الله عليه وسلم خيراً في حصول العلم والمعرفة. إنما تشهده هذه الأيام من تطرفٍ واقتتالٍ وإرهابٍ باسم الإسلام، وهو بعيدٌ كل البعد عن الإسلام، إنما سببه الجهل بكتاب الله وبسنة رسول الله صلى الله عليه وسلم. ولا سبيل لإنقاذ هذه الأمة، بل ولا سبيل لإنقاذ هذه البشرية إلا بمعرفة العلم الصحيح، علم كتاب الله تعالى وسنة رسول الله صلى الله عليه وسلم. وهذا ما يتبناه العلماء، وهذا ما يقوله العلماء، وهذا ما يفعله العلماء. فلنشد بأيدينا على هؤلاء العلماء، ولنأخذ بأيديهم إلى طريق العلم والمعرفة، ولنتعاون جميعاً على البر والإحسان، حتى نرى أمة رسول الله صلى الله عليه وسلم كما أرادها الله عز وجل، وكما أرادها نبيها صلى الله عليه وسلم رحمةً للعالمين. فجزى الله خيراً القائمين على هذا المركز، وأخص بالشكر فضيلة الشيخ أبو بكر أحمد وجميع من يعمل معه من العلماء والأساتذة، فجزاهم الله خيراً، وجزى الله خيراً كل من كان سبباً في نجاح هذه الأعمال الطيبة المباركة، سواء كان بماله أو بقوله أو بعمله، كان مادياً أو معنوياً. وأشكر من شاركنا في هذه الساعة المباركة من السادة العلماء من مختلف العالم الإسلامي، وجزاكم الله خير الجزاء، وفقكم الله لخدمة كتابه وسنة رسوله وخدمة الأمة الإسلامية وخدمة العالم أجمع، وجزاكم الله خيرا. പണ്ഡിതന്മാർക്ക് ബിരുദം നൽകുന്നതിന് വേണ്ടിയാണ് നാം ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടിയിരിക്കുന്നത്. ഖുർആൻ മനഃപ്പാഠമാക്കിയ ഹാഫിളുകൾക്ക് ബിരുദം നൽകുന്നതിന് വേണ്ടിയാണ് നാം ഒരുമിച്ച് കൂട്ടിയിരിക്കുന്നത്. ഏറ്റവും വലിയ സ്ഥാനമുള്ളവരാണ് ഇവർ രണ്ടും. അമ്പിയാക്കന്മാരും മുർസലുകളും ഇവിടെ ദീനാറും ദിർഹമും അനന്തരമായി വെച്ചിട്ടില്ല. അവർ ഇൽമാണ് ലോകത്തിന് അനന്തരമായി നൽകിയിട്ടുള്ളത്. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല ഒരുവനെ കൊണ്ട് ഖൈർ ഉദ്ദേശിക്കുകയാണെങ്കിൽ അവനെ പണ്ഡിതനാക്കും ഫഖീഹാക്കും എന്നാണ് പറഞ്ഞിട്ടുള്ളത്. ഇൽമ് പഠിക്കുന്നതിന് വേണ്ടി ആരെങ്കിലും ഇറങ്ങി പുറപ്പെട്ടാൽ അവൻ സ്വർഗത്തിലേക്കുള്ള പാതയിലാണെന്ന് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ അരുൾ ചെയ്തിട്ടുണ്ട്.
അങ്ങനെയുള്ള വലിയ മഹത്വങ്ങൾ പണ്ഡിതന്മാർക്ക് നൽകപ്പെട്ടിട്ടുണ്ടെങ്കിൽ ഇത്രയുമേറെ ആളുകൾക്ക് ഇൽമ പഠിക്കാനും ഖുർആൻ മനഃപ്പാഠമാക്കാനും അവസരമൊരുക്കി കൊടുക്കുന്നവരുടെ സ്ഥാനം എന്തായിരിക്കും? തീർച്ചയായും അവരെ നാം സഹായിക്കുകയും അവരെ ആദരിക്കുകയും ചെയ്യേണ്ടതുണ്ട്. പണ്ഡിത സമൂഹത്തെ നാം ആദരിക്കേണ്ടതുണ്ട്. അതിനുവേണ്ടി പ്രവർത്തിക്കുന്നവരെ നാം സ്നേഹിക്കുകയും അവരെ പിന്തുണക്കുകയും ചെയ്യേണ്ടതുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ സ്ഥാപനത്തിനു പിന്നിൽ, ഈ വലിയ പ്രവർത്തനങ്ങൾക്ക് പിന്നിൽ പ്രവർത്തിച്ചിട്ടുള്ള മുഴുവൻ ആളുകൾക്കും നന്മ നൽകട്ടെ എന്ന് ഞാൻ പ്രാർത്ഥിക്കുകയാണ്, അവർക്ക് നന്ദി പറയുകയാണ്. പ്രത്യേകിച്ചും ഷെയ്ഖ് അബൂബക്കർ അഹമ്മദ് അവർക്കും മറ്റെല്ലാ പണ്ഡിതന്മാർക്കും സദാത്തുക്കൾക്കും ഈ പ്രവർത്തനത്തിൽ ഇടപെട്ടവർക്കും എല്ലാവർക്കും ഞാൻ നന്ദി പറയുന്നു. ലോകത്ത് തീവ്രവാദവും വിഘടനവാദവും പിന്തിരിപ്പൻ ശക്തികളും ചിന്തകളുമെല്ലാം വർദ്ധിച്ചു വരുന്ന ഈ കാലഘട്ടത്തിൽ അതിൽ നിന്ന് മോചനം ലഭിക്കുന്നതിന് യഥാർത്ഥത്തിൽ പണ്ഡിതന്മാരുടെ സേവനമാണ് ആവശ്യം. വിശുദ്ധ ഖുർആനും തിരുസുന്നത്തും വേണ്ടവണ്ണം മനസ്സിലാക്കാത്ത കാരണം കൊണ്ട് മാത്രമാണ് ഇത് ലോകത്ത് സംഭവിക്കുന്നത്. അതുകൊണ്ട് ഈ നന്മയുടെ സന്ദേശം ലോകത്ത് നൽകേണ്ടതിൻ്റെ വലിയ ബാധ്യത നമ്മുടെ മുന്നിലുണ്ട് എന്ന കാര്യം ഞാൻ നിങ്ങളെ ഓർമ്മപ്പെടുത്തുന്നു. വിജ്ഞാനത്തിൻ കതിരൊളി തൂകി നിത്യവിശുദ്ധ വജസ് മുഴക്കി വിശ്വാസത്തിൻ സൗരഭമൊഴുകും സത്യനികേതനമേ മർക്കസ് മർക്കസ് മർക്കസ്. വിജ്ഞാനത്തിൻ കതിരൊളി തൂകി നിത്യവിശുദ്ധ വജസ് മുഴക്കി വിശ്വാസത്തിൻ സൗരഭമൊഴുകും സത്യനികേതനമേ മർക്കസ് മർക്കസ് മർക്കസ്.